یا الذین آمنوا لا تکونوا کالذین کفروا وقالوا لإخوانهم اذا ضربوا فی الارض او کانوا غزا لو کانوا عندنا ما ماتوا وما قتلوا لیجعل اللہ ذالک حسرتا فی قلوبهم واللہ یحیی ویمیت واللہ بما تعملون بصیر. ہر گھر سے تیرسی آیت کے نمونہ فقان و خسرت نے بیان کر نیا الذین کے اس عام ذکر کی تہذیب الاخلاق اجتناب عن اہل النفاق و دا منافقان و خبر و نمزان ساتھ ہے مخیر و دا کافران سرد نئی خبروں مائن تدیعوں اوخ کار کافر دت پٹ و کافر و ذکر کی کلذین کفر سری منافقین دت دائی دا تشبیح نا زان ساتھ ہے تشبیح دا منافقان نا زان ساتھ ہے عمومی تشبیہ اور بالخصوص پہ قول کی تشبیہ قول کی تشبیہ اصل کے لیے کلمہ اللہ استعمال ہو بس یو کاروشی یا میں استعمال ہے اسے لو کہنا لو کہنا کدا سے خبا دسمو ہے حدیث کے اللہ کریمے نے استعمال نہ منع کروا آلو سے تقدیر کو مقابلے کی خلق ذکر گئی یو کاروشی ہوئی کدا سیشے ہوئے ندا سی چل بشو کدا سیشے ہوئے ندا سی بنو شوئے دا خود منافقان سر تشبیح دا پھر وہ سوی غم زیادی کی نئی مانوالا امکے گئے پشانت دایا کسانو چکو فرے کرنے اگر چکو فرے پزڑے کے رے منافق خلق مطلقاً دی سر تشبیح مکوے و قالو تفصیص بار تامی خاص کر دے خبر کی دی ویل پلورون تے درون پبارکی ویل لام تلام شانی ہوئی لام دا خطاب نہیں رون مناسی دلی قوم والا اوس و حضرت صحابہ کل چاہے سفر کی بزمک کے اس تجارت دا پارا ایوی غزا کا ان کی ادے کی تقدیر و مرشی پائے کی قدر شی سڑے پہ وہ سفر پانے تلے رہے زیادہ غزا پارا تلے رہے مرشی شہید شی دی ہوئی لو کانوے دنا ماما تو ما قتلو کدی زمون سر وہ سے دے نہ وہ مڑکے رہے نہ وہ جلے کے رہے دی منافقان عبداللہ ابن عبید اللہ مر کر دا اس فصل دا صاحب مڑا سیدان نے مشروطا جو کڑی مو تے کیر مزے چھ مو سرائے ہونا بہت جلے کے رہے گا دا کریم دلو اللہ ہوئی دلے قول تشبیح مکوائے ہوئے تاسو منافقان تشبیح بڑے وینا کے مکوائے غزن جمل غازن آسوک چی جن کئی جہاد کو لفظ مشترک دے گا نا کل تبلیغ تم ہوئی وہ زن لفظ مشترک نہ خالص کا قتال دفار استعمال لیجعل اللہ ذالک حسرتا فی قلوبہم دا لیجعل اس سر متعلق دے یو قول دار مدارک وغیرہ ہوئی لام للعاقبت لام دا پا دا عاقبت تے متعلق دے دلا تکونو سرا مکی گئے تاسو دلی پشان مانے دلی پشان وے نام کا وے عاقبت دا نے جو بگردی اللہ تعالی دا خبر آیا افسوس دلی پزنو کے سمانا کلے چی اسوڑے تعلم سی تا دو سوسی ہے چی دا سکوا دا سکوا تو لو نہ مانے گا نتے پر اس رکی بھی آخ پیمان اچھی ہو زان تک انزل کی ایسی بھی بڑا سا خوب کو بھی نما خبر ہے رونا مانا پری جری سا خوب شخیر دے دلی پزنون کے راب سوس پائشی دا سے ممان ہے مکہ کے لائے پشان دائی خبر ممان ہے نو آقبت دارے چشی با دا دلی پزنون کے افسوس خبرو کی سو کے مہینہ مردان لے جلا کے لام دا تعلیل ارے کی فیل حذف دے
دا منافقان چرا خبر گئی اللہ تعالیٰ دا عقیدہ ذری بزرون کے ولی چولیدان خلق اللہ ذالک فی قلوبین دیر پارا چا اللہ تعالیٰ اگر ذری دا عقیدہ ذری اور سوخ ذری بزرون کے دا تقدیر پر خلاف کے اسرے لولا ہوئی دا در پر اس رکی نور ارمان افسوس زیاد شی غم زیاد شی پھر اس کی گی نا کہا سب واپس کی گی نا غم پہ زیاد کی عقیدہ خدا راشی واللہ یحی ویمیت اللہ جندی کو لمر کول کہی اللہ ساسو طولا من نروینیم جو اللہ بھائی کے نئے چھتا سرت لے جاتا سر کول کے ناس ولئن قتلتم في سبيل الله او متم لمغفرة من الله ورحمة خير مما يجمعون ولئن متم او قتلتم لإلى الله تحشرون ارغب جو منافقانو پدا قول کی گویا کی دے شہیدانو بدائے دے اشارہ کا نبا مڑ کے رہے نبا شہیدان کے رہے اسی ویزان لے جن خراب اللہ اس اول آیات کی عظمت شہیدان بیان دے دیر دوی شان والا دے خدش شہید سے بین ثواب حاصل کر سوئے کچرے وہ جڑے سے تاسود اللہ الدین نہ پارا ہے مر سے پپل مرگوانے بدل لار کے متم نہ مراد فی سبیل اللہ سڑے جہاد پنجت بانے ہوتے لے رہے پپل مر بانے مر سے تو سور لے نہ آپ بہت مرش ٹکرا والا مرش مرگ برائے بس پپل بھی سروان لے رہا وفی سبیل اللہ را رہے فطلب دیلم کی را رہے مرشو لمغفرت من اللہ و رحمت خیر من ما یجمعون خام خار دیر بخنا دا اللہ طرف نا اور دے خصوصی رحمتنا غرد ایدائی نشدا نور خلق را جمع کئیم نور خلق دنیا را جمع کئی آرام را جمع کئی اسباب دا راحت دا دین دا غرد ایچ خرچ شہید شو مرشو فی سبیل اللہ مغفرت اور رحمت باسل کی گا لے غروال دارے چھتا دنیا را جمع تو لفانی دا اور مغفرت رحمت چھتا بس دا باقی دے دا لے خیریت دے قتل فی سبیل اللہ موت فی سبیل اللہ دوار صلی اللہ حسلی ولئن متم قتلتم لئن اللہ آیت اشترون دا مخی و تتمہ سڑے مرشی قتل سے وہ کم حاوز بھی کچرے مرشے تاثلا قتل کرے شے خام خواہ اللہ تو بیا جمع کے دے شے دے صاحب کتاب دفاع آئی نا خود تیخ دنی سے مطلب دا رہے سرنگی اس رہے ہوئی چی مون سر رہے نا بمڑ کے رہے درو گولے ہوئی دے آیتونوں کی یو حکمت بیادا ہے مخ کے آیت کے قتل مخ کے موتم روس ذکر کا ادی روس کا موتم و قتل تمہیں ترتیب بدل کا داولے ذکر آ رہے فی سبیل اللہ سے سرے ہو ذکر وہ جہاد کی چیزین قتل دبل دلاس نہ پکی ڈیری اور موت کو پپل مرگوانے کم پکی راجی کا نہ کر کا لڑا کثرت اعتبار سے اور دن تو آیت کی حمت تم فی سبیل اللہ نے مراد کرا عام حالات کے سڑے بکری کے ناستے مرگ نخپل مرگ زیادتی پر نسبت دا قتل لول چا بلاس دے کی بل تفسیر چرا کرے سیدھے رسو کی موت اور قتل فی سبیل اللہ مراد دے ہاں صرف پلے کے درجات و خودل کل چتا سو شہیدان شہ مڑ شہ اللہ بل ہار کے یو خدا نے بری بانے بخشش حاصل دویم دارے بری بانے رحمت حاصل جنت دویم دارے دا اللہ دیدار پہ حاصل تو شرون کے مراد دل قاول بار خلق بھی مغفرت طلب گئی زدہ عمل کم دے پارسی گناہ میں معافی جہاد کم دے پارا بار جہاد کی رہ بارش جنت حاصل کی بارے جہاد کی دل اللہ دیدار حاصل سی حاصل ہی
فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاعرهم في الامر فاذا عزمت فتوكل على الله ان الله يحب المتوكلين دا ذکر دے دا عظمت شان نبی ولی منگوئے چھو منافقان چب تا اخلاص کو نبیوں نے کی چھو پر خود کے دا نقصان دا فعام واقعی سر تعلق لگی دو امدے کی تصریر بیار صحابہ کرام صحابہ وار کر چھو غلطی اکڑا دا نبی نا فرمانی اکڑا پکاو چھو دا خپل جماعت نے اس طرح لگا مرگر دیر چیز دیر برات تو کیش کاوے برات تو کیش اس طرح دا جماعت نا اب بدر دیو تہلے غنیمت امن اور کولے اللہ فرمائی خطاب نبی تا خو لیکن احسان دے پا مومنان اللہ تا سلدہ سی نبی در کرے چی فضل غلیظ القلب نرے نرم طبیعت والا دے ہم اقصد بھائی کلانے چی جماعت تسنس نشیم غدگیر جماعت مرگر نکیونی چی خیر رہے خو کی کر پہو غلطے پہو سپگا کی نرم نسیدی ہوئی غلطی شو ہے جماعت نے اوبا سیر برات والا ہو کے اخلاق دنبی بکایا فابی ما رحمت من اللہ علن تلہم بے سببیہ ما زائدر تاکی دبار رازی بس پس سبب دے خاص رحمت دا اللہ تعالیٰ نرمی دی صحابہ و تام اشارہ نبی درتا ہے چی اللہ نرم طبیعت در کرے تام گولے دا اللہ رحمت تے بارے پتا دے و پدی دے رحمتی نے نکی رزق آئی دا نرم والے پتام رحمت دے دا فو مت پانیم رحمت دے ولی بعد صبورا ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك قد شرطا بجب رو سخزر ریم خام خالی با گرد ورشو سادشا پیرانا فضو لکی سی اللسان چو مرگری لا شرطا نقصان تیوشیر کنزل ہوتا کئی بزرد ہوتا وئی غلیظ القلب دے چھ خپشی رمیان خوشحالی سخزڑے کتر دا سیرے نبیا خو جماعت بٹھول گڑ ورشو کل جامیر مشری پر زبان غلیظ القلب نشتر جماعت کے نگڑ ورشی خپشی سو پگوٹ کے سی غلے کی ادیو زنگ جماعت چلی پسی چلی لن فضل میں نحولے ہاں غلطی مرگر نکی نا تب ہو رہے فا فانو نمافی ہو کر ددین آستا بے دبی کرے معافی کر معافی خیر دے وصف اللہم و بخنو واردی لرد اللہ نوم زدر اللہ اسے نم کرے گا دعا وڑے چل اللہ دے بخن خدرین دارے مقیم دی سا ارکان شورا و سا جماعت کی وہ شورا کی رکن ہوگا اس میں بشورا کی رکن و شاور ہم فی الامد ہم اشوری اخل دین آپ کار دین کے یا سا پکار دین کے علمر کے لفظام اہدی ہر اغکار چھ مشوری تا محتاجی شور میں لکی استخراج الرائے تا دچان الرائے رئیس تل جدید رائے طلب کو فل امر داول جدید اطمینان خلق دپا کہیں نبی مشورے تو سمجھتا ہے اور بڑے والے نبی عمل کرے ہر مقام کے بدر کے مشورہ کرے وہاں دخلی بی بی دائے شف بارہ کے صاحب سر مشورہ کرے سو کم جہاز جدید مشورہ کری شاعر ان فل امر چمر گئی خوشحالی اللہ نے صفت کی سورہ شورا کے لیے امر ہوں شورا رہنا ہوں دیتے اجتماعیت ہوئی فیضا اعظم تھا فتح کل اللہ کل شرا پوخ قصد کی پیوکار کو لنزان پر اپ اللہ بانے یوکار کو بار کے لیے مشورہ اکڑا
مرگر و مشورہ در کرٹی گرا کچھ آزم کے نہ پالنا بزان سپارے کو مشورہ بن سپارے دان یار پروانش تمہارے سمبلے نہ رائے غصرش مشورے نہ اللہ تو کل رزق اللہ تعالیٰ کو ہی دا سی تو کل کم کی ينصركم الله فلا غالب لكم ويصلكم فمن ذا الذي ينصركم من بعده وعلى الله فليتوكل المؤمنون دا علت ما قبل فتوکل اللہ ذکر بغیر رات اپنا راوڑی دلیل دائے پالنا بانے توکل ذکر کوا کہ مدد کی تا صلی اللہ تعالیٰ نشتہ سور اور پتا سبان نے لا غالب لکم لکم ہو پماند علیکم نشت سو غالب علیکم یا پتا سبان نے لکم کی لام دے پا آگے روڑی چکن غالب شی ندا پتابا نے جب بھی پیش کی کرنے چکو پا غالب شو نہ نشت دربان غالب اور آدم غلام سال پارا فائدہ تھا کلام وہی اصول کو ان کو پری اللہ ساز و مدد حسنان میں لکھی ترک و نصرت تھا اسے کہا نا شرمندگی اور اچھی کر کلا دسرا مدد نہ کی نو سکھ دہ چاس و مدد کی ممبانی پس پری خود لانا ممبار حسلانی نہایت کلمہ توحید مدد کو ان کے بس صرف یو اللہ چلنا ہے نہ کی جانتے ہو آنا بے وسو کی نہیں پھر کو لشی نے پیرے کو لشی نہ بسو ندیو یا نتیجے اس ذرا و تعالیٰ سبیل تخصیص مخ کے صرف لیو فتح کل اللہ ہر گرے سے دلیل والا پیش کن اس تخصیص روڑی خاص پا لارے زان سپاری ایمان والا توکل کے اس تخصیص روڑی سے كان لنبي أن يغل ومن يغل ليأتي بما غل يوم القيامة ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون محكم النبي شان بيانك قدرتم داغو شان بياني اور دارنگ دے کی میاغ تہذیب النفوس اور طریقہ جملہ خبریہ چتاسو رضا نہیں جائز چتاسو غلو نسبت نبی تک کا ہے دامانو بکیرا جی ربط مختصر ادار ہے ارگر نصرت اللہ حاصلی کی بے ایمانوں پر توکل آیخ و اسباب دی لیکن نصرت دا اللہ مناکی کی بغلول سرا کم قوم کی جو غلولی نہ اللہ اسرا مدد نہ گئی ذکر تو فرمائی جو نبی کے غلول نشتا ذکر اللہ اسرا مدد کرے یا غلہ دا غلول نہ ماخوذ دے غلول ویلکی اصل کے پٹول ہوتا خدا سے پٹول چھپائے کے ماند زیاد تاکید پر اترا تاکید بڑے کدارے د جم نہ پٹول یو تم نہ سشیپٹ گیا دو سرکا ہوئی د گڑ و حقی پیوسیس کی آگے نے پٹ کے نہ آئے تو غلول نہیں دیو جن غلول عام طور مستعملی پامانت کے دارنگ بغنیمت کے مال غنیمت دے چلا تقسیم شو نہیں یا امانت دے دڑیرو کسان اور پائے کہ انسان خیانتوں کی نقصان دے تو غلول ہوئی کل کل بام مانوا امراضی غلول نفس خیانت بلکہ محمد بن بشار نہ نقل لے قرطبی ہوئی کل غلول پوہ کی مراد پری مانا کی میں استعمالی یہ انسان چ حق پٹئی حق مسئلہ نبائی تم غلول ہوئی
دی آیت کی مرد و منافقین او وهم د مومنان هم رد کئی چابر کی یا بوخت کے بعض خلق وهم کرو جی نبی صلی اللہ علیہ وسلم فلان کے صادرہ بستر قطیفہ اللہ اترولے کے شنا دا غنیمت نا نبی دا سنکے یو شیئر بھی اجازت آوائے نری جائز اس نبی لرا اجازی خیانتو کی فمال کی خیانت نہ کی پوہی کی خیانت نہ کی آیتم شامل وحی نہ پٹکڑے رد پشیگان وانے ہم آئی نسبت کی جنبی وہ بٹکڑے علی رضی اللہ عنہ مبارک دلی قول سمت دردا خدا خبر ہے کہ نبی غلول نہ گئی دیکھے کل کل ذکر شی مانا خدا گئی لازم کے مرائے ہر کلا چین کہیں نبی غلول مانے نبی جائے استاس اللہ عاشی نسبت کہ نبی تر غلول امت نہ نہیں جائے چاہے نبی تر خیانت نسبت کی ابھی وہ جنم پل قرآن کی راسشتا چما کان لے نبی نہ یو غلہ نسبت غلول دوشی ولی غلول گناہ کبیرہ ہے شاپ مال کی خیانت کول زگا و سزا دی کر گئی چاچ خیانت و گم راب شیدے سرد آئے نہ جس خیانتی کری فرض قیامت بیر ملاوست تھا حدیث کی مراجی کلچی او غلول والا قیامت میدان تراشی نو چاچ اوخ پٹکڑی اوخ بے بوگو بان سوری برڑا بکئی چاہ وہ پٹکڑی آوے بو سڑ بان سوری چا بیزا پٹکڑیا بو دا بو گو بان وسوری چا سے جانے پٹکڑیا بن دے پو گو بانی پرتھی اچا سے کتاب پٹکڑی ختم مدرسے نہ آوے پری گو بان سوری دے تو شرم دا قیامت دا میدان جہنم تب ادل خرس تو خبر دے اسم تو فارس تو ہی گیا پدا سے شکل کی وہ پیش راج بلکہ حدیث کے لائی کئی استن چابٹ اکڑی یو ابرا دستن گنڈلو یو تار دائے مبارک ان دا تشدید دے بیا وہ پورا اور کرشیا نفسا بدلا ہے چیز سے کڑی اور بڑی بھائی سے ظلم نشکے رہے افمن اتبع رضوان الله کمن باء بسخط من الله ومواه جهنم وبئس المصير دارت دے بادشاہ چاہیے نبی تو غلول نسبت کی ولی دی قیاس کی بنو اور مشران باندھے اللہ فرمائی فرق بکا ہے یہ سڑے ہمیشہ اللہ پر رضا کی روان اے سڑے اللہ پر غضب باندھے اختہی دوڑا کوئی اوشے منگڑے گا اے آغا سوک سے روانی ہمیشہ اللہ پر رضا پسیم تو خیانت نہ گئی پشان دا چا کے نیشی چاختشی پر سخت غصد اللہ طرف نام سخت دے آغا غضب چاہی سر خفگان ہوں گی ذرا مقابل در رضوان دے مقابل در رضوان غضب نہیں راوڑے سخت خفقان اور زید اور تو زد جہنم نے ابت زید کر دے دو دا جہنم ہم درجات عند اللہ واللہ بصیر بما یعملون تتحمد سن سے ہی درجات بہم
یو قلدار لفم دے اصل کی یا درجات ان کی مخ مضاف حضب دے زو درجات ہم کی رضوار اٹل زمیر آجے تا دوارا درجی مختلف مرتبو آلدی بنی زاللہ واللہ لدن کیا ہے مجھل رشدی قیم رضا والے پارم درجی دی مختلف اب جنت کی صحت والے پارا درجات کی جائے طبیعت درکات میرے کی عذاب نہیں لقد من الله على المؤمنين يذبح سفيهم رسولا من انفسهم يتلو عليهم آياتهم